سوزانده و خاکستر نمودی، دو چشم انتظارم تر نمودی. این از ترس است یا اینکه از واقعیت؟ کنسرت کلان زنده در مرکز شهری دوشنبه، 20,000 نفر. در جوده صنعت ایدئالی من دلیر نظر وستند که وای استادی من هستند. قلب من در حوز یاد تو کرد، آرزو کرد بیام کنارم. سلام و درود میگیم با کل یکایکتان دوستان عزیز. امیدوار هستم که همه شما صحت و سلامت خوب هستید. امیدوار هستم که تاب یکایکتان بالیده است و امیدوار هستم که اکنون این شام در انتظار که شما نیز انتظارش بودید فرا رسید و شما نیز منتظر هستید. سلام میگیم شماتون بخیر باشد. میگیم عزیزان دل و اینک در استودیو با شما هستم قندیل تویرف و شو برنامه محیط زنده است از رادیوی نو سرپرست کل شرکت موبیلی تیسل نقطه دسترس با دنیای رقمی. و اینک دوستان عزیز اکنون در مهمونی امروزه ما قرار دارند یکی از سراینده های بسیار هم جوان، یکی از چهره های شناخته، یکی از نفرانی که واقعا هم شب رو شب نگفته، روز رو روز نگفته، حتی در دیگر جا کنسرت دارد و در برنامه محیط زنده اشتراک میکند. اینم محمد باقیف. سلام علیکم. بام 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 بیش. سلام علیکم محمد جان. سلام. زنده باشه اکا. ما خوشحال از اونیم که ما رو تکلیف کردید با رادیوی نو و با محیط زنده. زنده و سربلند باشید. سلامت باشید. سلامت باشید. برای گوش کنندگان رادیوی نو با اینجا اومده بهترین و فکر میکنم که اینک اکنون شنوندگان رادیوی نو نیست بسیار هم صدای شما را منتظر هستند، چون بسیار درخواست ها هم بود که اکی محمد کی میآید با رادیو، اکی محمد رو کی دعوت میکنید و اینک اکنون وقت و ساعت و لحظه هایش رسید. نصرینی چه خیل؟ همه سوس؟ بله. بچه ها چه خیل هم بچه ها؟ همه خوبین؟ همه نقص؟ خوش آمدید میگیم شما رو با رادیوی نو و چون میبینم که سستاف یعنی اعضای گروه ایجادی شما همه بچه های جوان هستن، همه بچه های هستن که به مانند خودی مواد فکر میکنم که سر تلاش هستن و سر انرژی هستن. این انرژی ها، این تلاش ها من باور دارم که روز ثمر میارد و هر یک تلاش، هر یک حرکت است که امروز شما تا اینجا رسیدید و من باور دارم که این تنها آغاز کار است. حالا آرزوهای کلان در قلب های شماست و این آرزوهای کلان حتما لحظه می شود، حتما وقت و ساعت می شود که در این آرزوها شما تنها و تنها در بحر این آرزوها شنا میکنید و این شنای شما یعنی بسیاری ها را نیز در حیرت میموند و میگویند که باور نمیکنیم که آیا اینها در این راه موفق میشدن یا نه. در سال 2025 ما دیدیم که آغاز کردن، گفتیم به همین تمام، لیکن باور دارم که در سالهای خیلی و خیلی نزدیک این گروه جوان، این گروهی که ما باور داریم به اونها، شنونده های ما باور دارن به اونها، ما اصلا مهم که شما خودتان به خودتان باور دارید و بگذار که همین باوری ها زیادتر شود. زنده باشید. محمد جان بیت ما از همه سوالی بگیم عمومی عموی و از طرف شنونده ها می شود که آیا محمد چگونه با این رشته پیوست شد، که این سوالی که هست که ما تقریبا به همه مهمان ها می دهیم. چگونه است؟ چگونه پیوست شدید به ساحه موسیقی؟ سلامت باشید. من خود در عائله صنعتکار به دنیا اومدم، تربیت یافتم و تا حال چخیل میگویم کار و فعالیتم در صنعت است. من صنعتکار هستم. پدر و مادری من خود صنعتکار هستند. سابق بابایم هم صنعتکار هستند. من در عائله صنعتکار، یعنی خون صنعتکار است. بهترین. پس محمد همین خیل از آسمان پیدا نشد، نه؟ در عائله صنعتکار و پدر و یعنی من عائله که صنعتکار باشد، من فکر میکنم که باید صنعت را انتخاب کنه. لیکن بعضا حالات ها می شود که ما بسیار دیدیم که عائله ها صنعتکار هستند و فرزندان دیگر رویه را انتخاب میکنن. چرا شما ما از همین را انتخاب کردید؟ یعنی رویه پدر و مادر. من در عائله ما دو نفر هستیم، خواهرم است. خواهرم در دیگر چیز هست، دیگر کسب رو انتخاب کرده است. زباندون است. آها.
аман ҳамин роҳро чӣ хеле ки пеша кардам хайр ба ман маъқул буд. акнун мегӯям ку ҳар киро баҳри коре сохтанд бале меҳри онро дар дилаш андохтанд. бале ин ҳамин ҳаёт худаш ҳамихел. ба фикрам ки ҳамон як шиёри дигарам ҳаст ки мегӯян мероси падар хоҳӣ илми падаромӯз. шумо низ ҳаминро интихоб кардед. падару модари ман дар санъати мусиқӣ нестанд. муҳим нест, муҳим ки санъаткор ҳастанд. онҳо дар санъати рассомӣ ҳастанд. беҳтарин наққошӣ, меъморӣ. ну ман худам бар ин роҳ чӣ хеле ки خلاص صنعت است دیگر و دوستان عزیز اکنون بیت ما فکر میکنم که همگی انتظار هستید. عذر میخوایم البته به خاطر اونه که چون دیگر محیط زنده است آمادگی ها خیلی زیاد میشود و به همین خاطر ما کمی هم دیرتر شروع کردیم و همه به صبرانه منتظر هستند که محمد چی در یعنی بگیم در باغاژ خود دارد و در جیب خود چی آورده است برای ما. البته ما با جیبت کار نداریم، لیکن ما میخواهیم که چگونه یعنی سرودهای تر و تازه برای ما آماده کرده است که به طور زنده در محیط زنده در رادیو اینا پیشنهاد شنونده ها و بینندگان یوتیوبی ما گردانیده باشه. امروز با سرودی نامش فراق سروده که نوکک ما بگیم که کلیپش رو تماشا کرده بودیم. طول یک چند روز شد در سایت های اجتماعی در یوتیوب چرخ میزند. بله کلیپ و ترانه هست و طور کینو کلیپ. ما حالا امروز با طور زنده از همین شروع میکنیم. بهترین ما هم منتظر هستیم و اینک بیاید دوستان عزیز میگذاریم با سرودی اولینه که در رادیو نو اولین مرتبه است با طور زنده میسرای در رادیو. بله اولین بار است که در رادیو در با طور زنده صدا میدهد. بهترین. پس اینک بار اول بگیم با طور زنده در برنامه محیط زنده از رادیو نو محمد باقیف سرود فراق را پیشنهاد ما به شما میکند. پس بیاید یک جا گوش میکنیم. رفتیم یک جای نفرانه که در تنباشوی هستید. پس این یک وقت و ساعتیان است که شما راحت کرده احساس نکنید. سوزانده و خاکستر نمودی دو چشم انتظارم تر نمودی با وعده هر دو آن گوشی فلک را فریب آلوده دل تو کار نمودی خماری چشمی آهویم خماری دیدنی رویم خماری بوسه شیرین خماری حرفی جادویم خماری چشمی آهویم خماری دیدنی رویم خماری بوسه شیرین خماری حرفی جادویم
اگر زهرا تو بر ساغر نمودی بینوشد زهریان ساغر برایم حیاتش گرچه خاکیستر نمودی بینوشد زهریان ساغر برایم حیاتش گرچه خاکیستر نمودی خماری چشمی آهویم خماری دیدنی رویم خماری بوسه شیری خماری حرفی جادویم خماری چشمی آهویم خماری دیدنی رویم خماری بوسه شیرین خماری حرفی جادویم ای خماری دیدنی رویت. خب البته دوستان عزیز اینک باز هم ما برمیگردیم به قسمت صحبت ها و قسمت سوال های شما و واقعا هم سرود خیلی از سرود های هست که بالای احساس انسانیت یعنی بسیار هم بازی میکند بگیم یعنی احساس رو بیدار میکند و من حتی یعنی وقتی که کلیپ رو تماشا کردم کلیپ هم همین گونه است کلیپ هم یک بگیم که یک سینری بگیم که کینو کلیپ شده است خطا نمیکنیم و این ایده از کجا پیدا شد این من تا جایی که من میدونم فکر میکنم آهنگ شهباز است نه آهنگ نه یعنی بله این سرود راستی یک تاریخی کوتاهی نقص دارد بله درباره تاریخ این سرود میخواستم بفهمم من حاضر میگویم راستی این سرود سرود در راستیگه اکای شهباز یعقوبی بله بسیاری میدونن اون کس سراینده خوب هستند سراینده هستند که این خیلی مثال یک صدای خاص خود را دارد یک چی میگوین یک استیلیستیکای خاص خود را دارد راستی این سرود همه خیل یک روز همه خیل موندن خوندن همه خیل در پیش من بعد گفتن همین سرود چه خیل همه خیل گفتن ما با ما هم خیل معقول شد گفتم اکا شهباز راستی با ما رنگ فرزند پدرم است ما بابا شخصیت خیلی انسانی خوب هستن اکا خیلی نزدیک داریم میرویم میایم بسیار نزدیک هستیم ده مثل اکا و دادر هستیم راستی گپ همین سرود خون با من هم خیلی معقول شد که با طوری که باید میخوند باور کنه زیبانه بر خودش هست بود با من هم خیلی معقول شد بعد گفتن که همین را ما میدیم با تو بخونم را و راستی ما گرفتیم سروده بازسازی کردیم بله بازسازی کردیم ارانژировка تکمیل موسیقیش من خودم کردم همراه در استودیوی زیفو استودیو آواز رو در اونجا ثبت کردیم و راستی گپ این سروده بعدا خواستیم یک سیومکا کلیپ کنیم یک ایده بود یا این خیل بود بعد در اینجا دوستی عزیزی ما نوار بردار کلیپ میکری بهترین خودمان همین شهر در شهر هستند منچری دولت بخشش خطا نکنم همراه این شخصیت بود در اینجا با همراه اکای اکرم این دو کس ما رفتم از اینها خواستم که همین یک گفتم همین یک کلیپ کردن در کار که یک طور خاص داشته باشد در یک جایگی شیشتیم یک ایده دادیم با اونها کاری اونها خیلی با طور پروفسیونالی هست بله بله ما باور کنیم خیلی عذاب کشیدیم طول یک مدت وقت زیاد رو گرفت لیکن باور کنیم خودم همین در رفتی کار نمیفهمید چی خیلی رفته است همین خیلی سیوم کمان میگم چی خیلی میشه میگن تو فقط همین چی خیلی میشه میگن زور میشه زور میشه همین کاری خطا که میگن همین برای راو میگه تو همون سیناری را از یاد که بیو همین رول تجربه کر راو خیلی همین خیلی چی میشه بعد همین اخیر در باور که خودم اوی چشمم رفت احساس است بله این قزور شده که راستی با یک طوری در کلیپ تارونا
духтарчаи акаи Акрам дар он ҷо рол бозидааст. Ростӣ дар он ҷо актёрҳо ва актрисаҳо рол бозиданд. ва дар ҳамон клип акаи Шаҳбозовни мо ворид кардем ҳамчун автори суруд. ман хостам ки дар байни ҳамин клиптарона дар як қисматаш бошад. бале, ман дидам. Бале. ман вақте ки гӯш кардам асан ин оҳангро, баъдам клип шурӯъ шуд ва саҳнаҳо шурӯъ шуданд, воқеаҳо шурӯъ шуданд. асlan муҳим ки ман намедонам мактаби актёрӣ гузаштааст Муҳаммад ё ин ки не, лекин хеле ҳам нақши хуб бозидааст. нақшам хуб буд. бигӯем ки ҳолатҳои лозима буданд. хоб кун бачам, хоб кун. намедонад кай масалан ба фарзандаш бигӯяд ки модарат меояд. яъне ин ҳолатҳое буданд ки аз нигоҳи ман кам актёриам мекунам ку, аз нигоҳи ҳунари актёрӣ яъне бигӯем ки хеле хуб буд. ва ин эҳсосот дар ҳамон муҳим аз ҳама дар актёрӣ медонед чи аст? Чашм аст ки чашмҳои шумо ҳамон ҳолата медоданд ва ҳамон зиндагие ки он қаҳрамони шумо дошт, онро дар чашмои шумо дидан мумкин буд. барои ҳамин бигзор ки ин гуна зиндагӣ дар ҳаёти шумо рух надиҳад, аммо ҳунари актёрӣ хеле ҳунари воло аст ки ба ҳама насиб намешавад. ва ростӣ ҳамин суруда ба дараҷае эҳсос кардам худам ки агар дар кадом мисол сценарий агар чӣ хеле мебуд, дар назари ман айбдаш мебиромадам. барое ки ман суруда сахт ҳис кардагӣ будам худам. ҳамин такмили мусиқиша, аранжировкаша ҳамаша ҳамин хел кардам. баъд ҳамин хел суруд хай худаш ҳамин хел мулоим, дилчасп. ростӣ хай ҳамин хел рол бозӣ кардем. барои кор мехоҳем албатта дар корҳои эҷодӣ. суруди навбатӣ кадом суруд аст? суруди навбатӣ дар ин ҷо аз шодравон Муборакшоҳ Мирзошоев беҳтарин мехоҳем як сурудашро барои шунавандагон. кадом сурудаш? суруди бо номи Хушрӯи ту. Хушрӯи ту. инро ростӣ ба наздикӣ бо таври клип, бо таври аз навсозӣ ҳамин хел кораш протсесс рафта истааст. рости гап ба наздикӣ дар интернету дигар шабакаҳои иҷтимоӣ, яъне инам аз навсозӣ шудааст. Бале. беҳтарин. пас дӯстони азиз, ба тарзи нав суруд яъне Хушрӯи ту пешниҳоди шумо мешавад ва биёед якҷоя гӯш мекунем ва истироҳат хоҳем кард. барча
سپاس. محمد باقی و دوستان عزیز اینک در موج 95.5 FM قرار دارد و پهلوی یک و یک شما هستیم در محیط زنده با قندیل تیاری. خاطر رسان میکنیم که سرپرستی این شو برنامه البته شرکت موبیلیتی سیل تیسل نقطه دسترس به دنیای رقمی. و اکنون بیت ما گزارش میکنیم یکی از بازی‌های بسیار هم خوب داریم برای هر یک کدام مهمونا. اینم برای محمد جان هم بیت قفونه مونیم. در حال شروع میکنیم از این بازی. سوال ها کوتاه هستند، ها یا نه نام دارد و شما یکی را انتخاب میکنید، مثلا این یا آن. انکترش ها یا نهش فکر کنم نه این یا آنش درست‌تر میگیرد. رنگ هم بازی پادستاوا. نه من فکر میکنم که ما اونقدر پادستاوا نمیکنیم به خاطر چی؟ به خاطر اونه که علاقه به پورگی جایب‌هایی که تو داشتی نیست در رادیو. آمدی نیست. تمام و اینک بیت آماده باشید اگر شروع میکنیم. بله آماده هستید؟ پس رفتیم. سوال یکم همین است. در مورد خوراک می شود، مثلا در مورد بسیارتر اسباب‌های موسیقی و در عموم. خلاص کدام ژانر را شما زیادتر دوست می‌دارید؟ عاشقانه یا مسکوی؟ کدام ژانر؟ بله. اگه راستیگه نمیتونم ایده چیز تست جواب دادن در کار. یکی رو باید انتخاب کنیم. عاشقانه یا مسکوی؟ عاشقانه. تمام. گیتار یا پیانینو؟ فورتپیانو. واو. شوی اسبابوست. کنسرت کلان یا اینکه کلیپی میخواسته؟ بگذار کنسرتی کلان. کنسرتی کلان زنده در مرکز شهر دوشنبه 20,000 نفر رادیو اینا برای شما ارگانیزات میکند. اگر شما یک دیپلم بسیار هم خوب کنید من و وعده میدم که این کار رو ان شاء الله به خواست خدا حتما که با دستگیری سرپرستان ما این کار رو به انجام میرسونیم. برای این آماده شدن در کار، برای 20,000 نفر البته که آماده شدن در کار. میرویم. خودک یا برگر؟ اوه آش یا قرطاب؟ آش. و خوراک در خانه یا اینکه در آشخانه؟ در خانه زوره؟ خانواده. تاچ نه؟ این از ترس است یا اینکه از واقعیت؟ در اصل ترس نیست نه؟ بله. سفر خارجی یا اینکه کنسرت در کشور؟ کنسرت در کشور همراه هموطنان. واو. دویت یا سال مثلا؟ دویت با خوبتر. دویت خوبتره. خب 1 میلیون پرسماتر یا اینکه 1 میلیون دلار؟ چه خیلی نفهمیدم. 1 میلیون پرسماتر یا اینکه 1 میلیون دلار؟ انا اینش. اکن
بگذار $1,000,000 просмотра خریدن ممکنه نه مثلا این انتخاب شماست بگذارم میگونه باشد البته دوستان عزیز و اینک بخش یعنی این یا آن بود که پیشنهاد شما کردیم با محمد جان سرودی نواتی بیاید گزارش میکنیم فکر میکنم که چون وقت ما دیرتر شروع کردیم و بر وقتتر باید جنبست کنیم وقتمون خیلی کم است اگر که آماده باشیم ما بچون سر شروع میکنیم سرودی نواتی ما سرودی نوبتی با نام رویمال آی آی ببینید رویمال انقدر شنوندگان عزیز بگویم که آنتی فراق است یعنی در رویمال شما میخندید شما عشق میبینید شما محبت میبینید شما هزار شوخی میبینید و در فراق برعکس پس اینک بیاید میگذاریم به قسمت هزار شوخی و به قسمت رقص و بازی انقدرش آماده باشید میرویم سرودی رویمال پیشنهادی شما می شود شنوندگان عزیز اینک رفتیم در شو برنامه محیط زنده از رادیوی نو با اشتراک زنده از طرف محمد باقیف همراه دوستان و برادرانی که اطرافش هستند رفتیم روی مالی دیگی گیلا بیرنگی رخساری دیگی نما قشنگی سرم به هوایی و گرنگی در جای دلی دیگی نسنگی چشمک میزنه جگر ما میسوزانه چشمک میزنه جگر ما میسوزانه یا خمریشیده روشن میگردانه یا خمریشیده روشن میگردانه روی مالی دیگی شنوندگان عزیز یک جای رقص میکنیم و رفتیم شمالکی پیشی خانشان سنگینه شمالکی پیشی خانشان سنگینه یارم نیسته دلکم غمگینه یارم نیسته دلکم غمگینه خبر ببرین بگیم بیا یار مای خبر ببرین بگیم بیا یار مای یا جان از بدن میبرایه یا جان از بدن میبرایه روی مالی نگین گیلا بیرنگه دوست داری شب ما بجنگی سرم به هوایی و گرنگی چشمک میزنه جگر ما میسوزانه چشمک میزنه جگر ما میسوزانه یا قهرشیده روشن میگردانه یا قهرشیده روشن میگردانه وای توی مالی نگین گیلا بیرنگه
браво. асан офарин мегӯем албатта ба кулли ин состав. ман рости вақте ки муҳаммадҷона гуфтам ки муҳаммад шумо ба қавли худамон клавиш меоред гуфтам да. баъд муҳаммад гуфт ки не барои чӣ дар кор, мо асбобҳои худамон ҳаст ва аз клавишда зуртар менавозем. ман гуфтам ҷиддӣ бовар доред? бале бовар дорам. ва ман бовар надоштам, лекин асан мегӯем ба бачаҳои ҷавон ки ин боварии муҳаммада ба худатон гирифтед ва воқеан мусиқӣ аз навозанда аст. пас инак акнун мо биёед гузариш мекунем ба қисмати суолҳои дигар ки инҷо хеле суолҳо аз тарафи шунавандаҳо низ зиёд ҳастанд. хоб, савол доданд ки оё кадом орзуи калон доред ки ҳоло ҳам яъне расидан мехоҳед ба ин орзу? ака дар асл мегӯям ки зиндагӣ бе орзу ширин набуд, зиндагиро орзу ширин намуд. инсоният хиёл мекунам бе орзу ин намешавад. охир ҳар як инсон дар худ як орзуи калону кӯчаку як чизе бошад ҳаст. барои санъаткор акнун аввалин дараҷа орзуи ман ҳамин аст ки ҳамин сарзамини мо, ватани мо, ватани зебои мо орому осоишта бошаду мардуми шарифи тоҷик дар ҳар куҷое бошанд, зиндаву сарбаланд бошанд. орзуи ҳар як шахси ватандӯст хиёл мекунам аввалин дараҷа ҳамин аст. албатта тан сиҳатӣ аст. ва баъдан орзуи ман, орзуи санъаткор ҳамин аст ки эҷод барои консерти калон дар душанбе. тамом амин. бале баҳри мухлисон фақат таронаҳои тару тозаву наву ба нав эҷод кардаам. аз мо ҳамин аст. бале. хуб, як суоли дигар ин аз худи ман аст ки шумо дар зиндагӣ ягон идеал доред барои худатон? ягон идеал масалан мегӯянд ёне ки нафаре ки бисёртар ӯро бигем устози худ медонанд дар тамоми кор, яъне нафаре ки тамоми такяашон ба ӯ нафар аст? модарам. бале модарам аст. падару модарам аст ки барои он ки модари ман худ санъаткор ҳастанд. бовар мекунед то ягон ҳамин либосе ки мехарам ба ман мегӯяд ин нашид ё сарзаниши вай мекунанд. ман хиёл мекунам ҳар як нафаре ки барои инсон идеал аст, хиёл мекунам ин падару модар аст. баъдан ва дигар. яъне баъд аз падару модар ягон устози дигар ҳаст дар шумо? акнун бисёр ҳастанд устозоз. ман агар ӯро гӯям ба фикр ним соат вақт мекашад. ё масалан не мо биёд устози гӯем, устод воқеан ҳам хато мешавад ба хотири чӣ? ба хотири ин ки устод хеле зиёд аст. аз мактаби нуна сар кардааст, боғча сар карда то масалан яъне дар умум фанатикӣ ҳастед дар ҳамин самт? масалан киро шумо бисёртар мехоҳед ки ба монанди ҳамон бошед ва аз он масалан шумо илҳом мегиред? ин хел ростӣ акнун бисёр ҳастанд. ин самтшам бисёр аст? бале ин самтам бисёр аст. акнун чӣ хел гӯям, дар ҷодаи санъат идеали ман Талер Назаров ҳастанд ки вай устоди ман ҳастанд. мо тӯли солҳост меравем, меоем, мақсад наздик ҳастем. маслиҳатҳо мегиред? бисёр бо мисол мебинанд, ба мон мегӯянд. хайр ростӣ идеали ман ҳамун аст. Талер Назаров воқеан марзанда ҳастанд. воқеан шахсият сар мешавад ва баъдан бо устодон ҳам зиёд ҳастанд. бале. хуб, бигзор ки устодон зинда бошанд, бигзор ки устодон саломат бошанд, устодон тинҷ бошанд ва то вақте ки масалан чун ҳар як хат, ҳар як яъне бигӯем ки қадаме ки пеш меравем инам бо дастгирии устодон аст. бигзор дар дилхоҳ соҳаҳо, дар дилхоҳ самтҳо ҳама вақт яъне беустод касе ба ҷое намерасад. ба ҳамон хотир муҳим агар ки дар зиндагии падару модар бошад, дар роҳи эҷод, дар роҳи ҳунарманд, дар роҳи ихтисосу касб, ин устод аст. барои ҳамин ҳам мегӯянд ки муаллим ягон қадру қимати на камтар аз падар дорад дар зиндагии мо шумо. ва инак биёд мо фикр мекунам ки суруди охиронро пешниҳоди шунавандаҳо мекунем ва гарчанде ки бисёри аз шунавандаҳо мехоҳанд ки зиёд баромад кунанд, шумо зиёд баромад кунеду мо зиёд масалан гӯш кунем, аммо вақт ба мо иҷозат намедиҳад. муҳаммадҷон, ба ҳамон хотир фикр кунам суруди охир аст. кадом сурудро интихоб мекунем? суруд бо номи имшаб
қалами худам, оҳанги худам, шеъри худам месароям худам. месароям худам. беҳтарин. ин ба таври суруд, ба таври клипам ҳаст. мо дар ин ҷо якум шуда ба таври зинда месароем. ҳопа, инам аввалин маротиба ба таври зинда месароем, а? пас рафтем. шунавандагони азиз, номи суруд Имшаб. имшаб. имшаб суруде ки яке аз сурудҳое ки барои ман сахт писанд аст. ва инак дӯстони азиз, мо меравем дар қисмати бори дигар нафароне ки дар тамбашавиро ҳастед, аз кор берун баромадед, асабӣ ҳастед, асабатон хароб аст, пас шумо мавҷи 95.5 FM-ро гӯш кунед бо садои зиндаи муҳаммадҷон. ҳатман ки ҳама чи хубтару беҳтар мешавад. инак рафтем имшаб бо садои зинда, бо яъне бигӯем ки навозиши зинда аз шоу барномаи муҳити зинда аз радиои нав пешниҳодатон мегардад. рафтем гӯш мекунем якҷоя ва истироҳат мекунем. شیمشیمی باران است، هوشم پریشان است، خنده های تو آمد فریاد. آن جوانی جان، چشمانی جادوی تو، احساسی ما را کرد فریاد. آن لحظه که بودی تا لحظه که هستی، محتاب باش در این شامی من. احساسی ناتن رو رفتی تو با اغیار، دلدار باش او را به مثل من. امشب قلب من تنهاست، یاد تو کرد، آرزو کرد بیا کنارش. امشب قلب من تنهاست، یاد تو کرد، آرزو کرد بیا کنارش. امشب دل من рафтем якҷоя. آرام ندارد در پیش دل به سوی تو، هر دم میرود خیالم جستجوی تو. بگذار بگیرم مرغ دلم نامی تو را، برباد میرود با یک نظر غمهای تو. هرچند محبتم نصیب نیست به قلب من، هر روز نو بنم عاشق‌ترم به سوی تو. هرچند محبتت نصیب نیست به قلب من، هر روز نو بنم عاشق‌ترم به سوی تو. امشب قلب من تنهاست، یاد تو کرد، آرزو کرد بیا کنارش. امشب قلب من تنهاست، یاد تو کرد، آرزو
من تنهاست یاد تو کرد آرزو کرد. براво браво واقعا هم کفکوبی میکنیم به خاطر امشب و به خاطر این شام، به خاطر این شبی که واقعا هم یک شب تاریخی است، یک شبی است که برای رادیوی نو، برای شنوندگان رادیوی نو، برای مخصوصا مهمانان رادیوی نو اینک البته که شب تاریخی باید باشد. پس بگذار که همه شبتان شب تاریخی باشد شنوندگان عزیز. نک وقتی ما کم مونده است و با همین وقتی ما رسید که ما خیر خوش کنیم با شنوندگان. اگر که مثلا یگان سخن دیگر، یگان پیام دیگر، یگان گفتنی دیگر برای شنوندگان رادیوی نو باشد، مرحمت محمد جان، بازم بلنگویک در اختیار شماست. میدونید چیزی که میخواهید بگویید برای شنوندگان. من خواهان اون رو دارم و گفتنی اون رو دارم که بگذار سرزمین ما همه وقت زیبا و گل شکوفان و سبز و خورم باشد و مردم سربلند دیارم تنصیحت و خانه آباد باشد. من همین میخوام. زنده باشید، زنده باشید، سلامت باشید. و برای شنوندگان رادیوی نو سرودهای نو به نو من باور دارم که باز هم پیشنهاد می شود، باز هم در برنامه‌های آینده محیط زنده باز هم به طور زنده پیشنهاد این شنونده ها حتما سرودهای نو رو پیشنهاد میکنیم. باشد. زنده باشین. تشکر میگیم به شما که دعوت ما رو قبول کردید و بگذار که همیشه همین گونه جوان باشید، بگذار که همیشه همین گونه یک نسترینی و انرژی خوب داشته باشید و بگذار که چی آرزویی که از همه مهم آرزوهای انسان از ما دیده خودش خوبتر میدوند، خداوند خوبتر میدوند. بگذار که چی آرزویی که در قلب شما است، در قلب جوانهایی که در اطراف شما هستند، اون آرزوها عملی شود و بگذار که همه وقت بالای صحنه باشید، بالای موسیقی باشید، بالای آرزوهایی که در قلبتان است. فقط قدم بزنید، فقط که در اون بحری که گفتیم بیکنار است، در اون بحر همه وقت شینای ایجادی داشته باشید. سلامت باشید. تشکر میگیم به شما و با همین شنوندگان عزیز مونس خیر خوش میکنیم. بار دیگر شب یک شما بخیر باشد و اینک پهلوی موج 95 FM بودن رو فراموش نمیسازیم. ما باشد از شو برنامه محیط زنده خیر خوش میکنیم. بینندگان عزیز در آینده هر نفری رو که میتوانید و درخواست کنید برایتان مهم است، برایتان لازم است با ما بنویسید، ما حتما اون رو با شو برنامه محیط زنده دعوت خواهیم کرد. با همین شنوندگان عزیز ما خیر میگیم. خاطر رسان میکنیم که شو برنامه محیط زنده بود. قندی طاهری پهلوی یک شما بودم، سرپرست کل شرکت موبیل تیسل نقطه دسترس به دنیای رقمی.